جى 7 باشلىقلار يىغىنىنىڭ رەھبەرلىرى يىغىندىن كېيىن بىردەك بايانات ئېلان قىلىپ، خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ سىياسىتى ۋە شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قىلىنغان زوراۋانلىقى ۋە زىيانكەشلىكىنى تەنقىد قىلدى. رويتېر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي كوممۇنىستىك ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قىلغان زوراۋانلىقى ۋە زىيانكەشلىك قىلىشى بىلەن تەنقىدلىنىپ، ئامېرىكا شېرىكلىرىنىڭ يەر شارى تەمىنلەش زەنجىرىدىكى ئاز سانلىق مىللەتلەرنىڭ مەجبۇرىي ئەمگەك كۈچى ئىشلىتىشىگە بولغان ئەندىشىسىنى ئىپادىلىگەن. بۇ تەمىنلەش زەنجىرى، بولۇپمۇ دېھقانچىلىق، قۇياش ئېنېرگىيەسى ۋە كىيىم-كېچەك سانائىتىدە كىشىنى ئەندىشىگە سالىدۇ. ئامېرىكا دۆلەت ئىشلىرى كاتىپى بلىنكېن ۋە كېڭەش پالاتا ئەزاسى روبىيو تىۋىتتېردا مۇنداق دېدى: خىتاي خەلق جۇمھۇرىيىتى بىگۇناھ دوكتور گۈلشەن ئابباسنى دەرھال تۈرمىدىن قويۇپ بېرىشى كېرەك. بلىنكېن ئەپەندى 12-ئىيۇل تىۋىتتېردا مۇنداق دەپ يازدى: بۈگۈن گۈلشەن ئابباسنىڭ 59 ياشقا كىرگەن تۇغۇلغان كۈنى. شۇنداقلا ئۇنىڭ تۈرمىدە بىگۇناھ ياتقان ئۈچىنچى يىلى. ئۇنىڭ تۇغقانلىرى بىلەن بىللە تەبرىكلەش ھوقۇقى بار. تۇغۇلغان كۈنىدە ئۇ چوقۇم ئائىلىسىدىكىلەر بىلەن جەم بولۇشى كېرەك. ئامېرىكا، ئەنگلىيە، كانادا، فرانسىيە، گېرمانىيە، ئىتالىيە ۋە ياپونىيە قاتارلىق دۇنيادىكى ئەڭ باي سانائەتلەشكەن دېموكراتىك دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى 13-ئىيۇن جى 7 باشلىقلار يىغىنىدا گۈزەل دۇنيانى قايتا قۇرۇش شوئارى ئوتتۇرىغا قويۇپ، تەرەققىي قىلغان دۆلەتلەردىن تەمىنلەش ياردەم تەلەپ قىلىپ، خىتاينىڭ تىرىليون دوللارلىق بىر بەلباغ بىر يول تۈرىگە تاقابىل تۇرۇشنى ئوتتۇرىغا قويدى. رويتېر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ رەھبەرلىرى بۇ باشلىقلار يىغىنىدىن پايدىلىنىپ، دۇنيادىكى ئەڭ باي دېموكراتىك دۆلەتلەرنىڭ خىتاينىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان تەسىرىدىن ھالقىپ، تەرەققىيات يولىنى تەمىنلەيدىغانلىقىنى دۇنياغا نامايان قىلىشنى ئۈمىد قىلغان ھەمدە شى جىنپىڭنىڭ رەھبەرلىكىگە جاۋابەن ماس قەدەمدە ھەرىكەت قوللىنىپ، شى جىنپىڭنىڭ رەھبەرلىكىدىكى خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان ئىپادىسى كەلتۈرۈپ چىقارغان خىرىسلارغا جاۋاب بەرمەكچى بولغان. ئىسرائىلىيەدە يېڭى قۇرۇلغان بىرلەشمە ھۆكۈمەتنىڭ ئىشەنچ ئاۋازىغا ئېرىشىشى بىلەن، 12 يىلدىن بۇيان داۋاملىشىۋاتقان باش مىنىستىر نېتانياخۇ دەۋرى ئاخىرلاشتى. ئىسرائىلىيە پارلامېنتىدا بىرلەشمە ھۆكۈمەت 60 پارلامېنت ئەزاسىنىڭ قوللىشى نەتىجىسىدە ئىشەنچ ئاۋازىغا ئېرىشتى. بۇنىڭ بىلەن 2009-يىلدىن بۇيان باش مىنىستىر بولۇپ كەلگەن نېتانياخۇنىڭ دەۋرى رەسمىي ئاخىرلاشتى. ئىسرائىلىيەنىڭ يېڭى باش مىنىستىرى نافتالى بېننېت ۋە بىرلەشمە ھۆكۈمەتنىڭ مىنىستىرلىرى پارلامېنتتا ئايرىم-ئايرىم قەسەم قىلىپ ۋەزىپە تاپشۇرۇۋالدى. خىتاينىڭ خۇبېي ئۆلكىسىدە تەبىئىي گاز لىنىيەسىدە يۈز بەرگەن پارتلاشتا 12 كىشى قازا قىلغان، 37 كىشى ئېغىر يارىلىنىپ، جەمئىي 144 كىشى يارىلانغان. خىتاينىڭ ئالاقىدار مەسئۇللىرى شۇ يەرنىڭ ۋاقتى ئەتىگەن سائەت 6:30دا خۇبېيغا قاراشلىق شىئەن شەھىرىدىكى بىر ئولتۇراق رايونىدا تەبىئىي گاز لىنىيەسىدە پارتلاش يۈز بەرگەنلىكىنى ئېلان قىلغان. سەھىيە گۇرۇپپىلىرى پارتلاشتا ئېغىر يارىلانغان 37 كىشى بىلەن بىرگە، پارتلاشنىڭ تەسىرىگە ئۇچرىغان 144 كىشىنىڭ بالنىستقا ئېلىنغانلىقىنى ھەمبەھىرلىگەن. ئىزدەش ۋە قۇتقۇزۇش ئەترەتلىرى نەق مەيداندىكى خىزمەتلىرىنى باشلىغان ۋە قازا قىلغانلار سانىنىڭ ئېشىپ كېتىشىدىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. پارتلاشنىڭ سەۋەبى ھەققىدە تېخىچە ھېچقانداق رەسمىي بايانات ئېلان قىلىنمىدى.